دروت و درہبات گلیں چاروکاں، منا شرف شاد وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ بلوچی پلیٹ فارم ءَ انچو کہ شما سرپد ئے، مول و مراد و مقصد ہمیش انت کہ ما بلوچی زبان و لبزانک، بلوچ ءِ دود و ربیدگ و بلوچ ءِ تاریخ و بلوچ ءِ چاگرد ءِ توکا ہر چست و ایرے بوگیں، آہانی بابت ءَ شمارا زانت و سرپدی بدییں و تران و بحث بکنیں و باز وہدا ما اے مراگشان توکا بلوچ چاگرد ءَ گوں سیادی داروکیں لبزانت و زانتکار و علمی پڑ ءَ کار کنوکیں مردم، چاگرد ءِ پڑ ءَ کار کنوکیں مردماں لوٹائینیں، آہاں گوں گپ و تران کنیں، چہ آہاں چہ دربرگ ءِ کوشش کنیں و جہد کنیں کہ مئے کہ ہما چاروکاں و ورناہاں و گیشتر ہما ورنا کہ آ علم و زانشت ءِ پڑ ءَ کار کنگا ہاں، کار کنگ لوٹاں، یا آہانی دل ءَ بلوچ سوسائٹی ءَ را چیزے دئیگ ءِ واہگ ہستیں، آہاں ادا چہ زانت و سرپدی برسی۔ و اے درگت ءَ مروچی گوں ما ہمراہداری کنگا ایں بلوچ چاگرد ءَ سیادی داروکیں یک سول سروس ءَ نوک گچین بوتگیں ورنائے، شاہان دشتی۔ واجہ شاہان دشتی، ما ترا وتی مراگش ءَ وش اتک کنیں۔ او منتواراں کہ تو مارا توار کتا و اے موقع داتا کہ ما وتی ہیالاں درشان بکنیں۔ واجہ شاہان دشتی، شاہان یار محمد ءِ نام ءَ ہم زانگ بی، چوناہا دشت کنچتی ءَ نندوکیں، کیچ ءِ دمگ ءَ۔ او واجہ پی سی ایس ءِ سیشن 2023 ءَ کہ چکاس داتا، آئی ءَ سوبمند بوتا۔ و اے وہدا سول سروس توکا اسسٹنٹ کمشنر ءِ بستار ءَ گچین بوتا۔ تو ما واجہ شاہان دشتی ءَ گوں آئی ءِ جند ءِ بابت ءَ، آئی ءِ چکاسانی بابت ءَ و ہما ورنا کہ آ سی ایس ایس و پی سی ایس کنگ لوٹاں، آہانی بابت ءَ لہتے جست پرست کنیں۔ و بلے مئے گیشتریں جست پرست گوں بلوچی زبان و بلوچی ءِ کہ پیپر ہستیں، ہمے چکاسانی ایگزام ءَ، آہانی بابت ءَ گپ جنگ ایں۔ اولی جست چہ ترا اش انت کہ تو وتی کمے وانگ و زانگ ءِ پژدر ءِ بابت ءَ مارا سرپد بکن۔ من چہ بنداتی وانگ دشت کنچتی ءَ چہ وتی پیلو کتا، ہپت جماعت ءَ تک ما ہمودا در برتا ونتگ۔ پدا کیڈٹ کالج مستونگ ءَ چہ من میٹرک کتا، ایف ایس سی چہ من لاہور ءَ چہ کتگ ءَ، و پدا 4 سال ءَ پشاور ءَ، یو ای ٹی پشاور ءَ چہ سول انجینئرنگ در برتگ۔ واجہ شاہان دشتی، ہما کجام پس منظریں یا پژدریں کہ شما اے چکاسان نیمگ ءَ اتکگے، سی ایس ایس یا پی سی ایس ءِ چکاسان نیمگ ءَ اتکگے، چونکہ تو گوشگا ات کہ تو سول انجینئرنگ ءَ پاس کتا، بلے پدا تو کستی ہمے کہ چکاساں یا مقابلہ ءِ چکاساں اشان توکا کستے تیاری کتا و اتکگے۔ پدا تو اشان توکا وہدے کہ وتی ہمے اختیاری مضمون کہ زرتگاں، آہان توکا بلوچی زرتگ گوں۔ تو اشی ءِ چو ہاسیں پژدرے ہستیں؟ سر، اشی ءِ دو مزنیں وجہ ہستاں۔ اولی وجہ اش کہ من چہ انچیں کہولی ءَ، فیملی ءَ چہ تعلق داراں کہ من چو کہ وتی چم پچ کتگاں، ہمے چیزانی تہا بوتگاں، وانگ و زانگ ءِ تہا بوتگاں۔ مئے کہ مستریں بوتگاں، آ ہم ہمے چیزانی تہا بلوچی ءِ سرا کار کنگ و بلوچی لٹریچر ءِ سرا و بلوچستان ءِ سرا و بیوروکریسی ءِ توکا، اے چیزاں ہم منارا یک موٹیویشنے داتا کہ من اے نیمگا بیاہاں۔ و دومی سر تو زانے کہ مئے وتی ملک ءِ اڑ و جنجالاں و اے کہ جاورحال ہستاں، ہرچ کہ وانندہ ءِ نودربرے ہستیں، آ بایدگ ہمیش کہ اے چیزاں بجیڑی و وتی کردا چونیا پیلو کنگی، اے چیز ءِ سرا زیادہ بچاری کہ چونیا کردا پیلو کت کن وتی۔ نو ای درگتا من چارتگا کہ بیوروکریسی ءَ کہ مردم کیتیں، آ یک بلائیں کردے ادا کرت کن، پوریں ڈسٹرکٹ آئی چیرا بی، وھدے کہ یک لیولے کیتیں، آ پالیسی میکنگ ءِ توکا ہم وتی بہرے ادا پیلو مہلوک ءِ خدمتا کت کن و بلوچستان ءِ و بلوچ ءِ واسطہ بلا مزنیں کارے کرت کن۔ بلوچی چوش کہ اسکولاں وانینگ نہ بی، بازیں نودربر ہستاں کہ بلوچی ءِ تیاری ءِ بابت ءَ بنیادی چیزاں سرپد نہ آں۔ شما کہ بلوچی سبجیکٹ یا پیپر گچین کتگ ات پہ وتا، گڑا ایشی ءِ واستہ شمارا چونیں اڑ و جنجال دیما اتکا؟ اے تو بلائیں مسئلہ یے و مئے کہ بلائیں جنجالے کہ نودربرانی ہستیں، ایشی ءِ نیمگ ءَ ما راہ انو۔ ایشی ءِ مسئلہ اش انت کہ ما حالانکہ یک انچیں فیملی ءَ چہ تعلق داراں کہ بلوچی ءِ سرا ما باز کار کتا و بلوچی کریم دشتی بہ بی، چاہے واجہ جان محمد دشتی صاحب بہ بی، ڈاکٹر نصیر دشتی، بلے و کسانی ءَ چہ من بلوچی وانگ و زانگ ءِ توکا بوتگاں۔ بلے انگتا وھدے کہ من، جی ہو، انگتا وھدے کہ من اے چکاسانی امتحانانی نیمگ ءَ اتکاں کہ پی سی ایس و سی ایس ایس اشانی واسطہ کہ من سلیبس ءَ ایشی ءَ چونیا واناں، چے حساب ءَ منارا ہمے اڑ و جنجال دیما اتکاں کہ ہمے کہ عام مردمان ءَ دیما کاہاں۔ ایشی ءِ توکا اولی مستریں مسئلہ ہمیش ایں، جیڑہ ہمیش ایں کہ مارا آرگنائز طریقے یا جاگہ یا چیز نہ ملا۔ لتیں بہراں سلیبسے ما یک جاگہ چارتگاں، دومی بہر یک جاگہ چارتگاں۔ او خاصیں گائیڈنس نیستیں مردمانی کرا کہ آ چون یا بندات بکناں بلوچی ءَ، حالانکہ آنی گپتاری زبان ہم بلوچی ایں، زاناں شری سرا، بلے انگت ایشی لکھ وڑ چون بہ بی، نبشتہ چہ حسابا کناں، ای چیز کہ نبشتہ رہبند ایں او ایشی گرامر ایں، ای چیزانی پشتا لازمی ہرچ نوکیں نودربرے کہ ای مضمون توکا کیتیں کہ ما ایشی ءَ را زوراں پی سی ایس و سی ایس ءِ واسطہ، آئی را اے مسئلہ دیما کاں۔ ما سر اشانا کہ ونتگ اتاں، ہرچ بہرے کہ سلیبس ءَ ونتا، گڑا آئی ءَ را وتی کرا نبشتہ کتا، نوٹس آنی شکل ءَ نبشتہ کتا۔ انچوش کہ سر تو گوشگا اتے کہ نوٹس جوڑ کنگی، ما ہمے حساب ءَ جوڑ کتا۔ انچوش کہ ما دگہ سبجیکٹانی مضمونانی جوڑ کتا، ہمے حساب ءَ بلوچی ہم جوڑ کتا۔ چاہے آ نامداریں کہ مئے شخصیت بہ باں، یا ادب بہ بی، یا ہرچ کہ ایشی سلیبس ءِ بہر بہ، چاہے ما زانتگ آں۔ انچو کہ سوتیں، لیلویں، ای گیدی قصہ یا شاعری آں، ای چیزانی ما زانتگ آں، حالانکہ ما وت ہم اشاں ہرچ حسابا، ہرچ وھد ءَ زند ءِ بہر ہم اے، بلے انگت ہم ما اشاں نوٹ کتا وتی کرا۔ نوٹ ہمے خاطرا کتا کہ بازیں پرسنالٹی بوتگاں یا ادب ءِ توکا آں کہ کار کتا، رائٹر بوتگاں، اشانی ریفرنس وھدے دیگی بوتگاں، گڑا ما اشانی تو نوٹسانی توکا مان کتا۔ چیا کہ امتحان کہ نزدیک بی، چکاس کہ نزدیک بی، گڑا ما بازیں چیزے بیال کنیں۔ مئے چا دلا چہ رواں چیز، ہمے ہاترا مارا نوٹس لازمی ءَ جوڑ کنگی ایں، تاکہ وھدے کہ امتحان نزدیک باں، ہما روچ باں، مردم یک رندے چمشانکے بدنتی۔ نوٹس اشی کہ سلیبس آئی ءِ کسانیں بلوچی ءِ، اے حسابا نہیں، ہما چیزاں کہ تو تیار کنے، ہما چیز برے برے کاہاں، برے برے سر ما اگا تئی توسطا چہ یک کسانیں مسئلہ جیڑہ اگا ہائی لائٹ بکناں۔ مسئلہ اش انت کہ بلوچی ءِ کہ پیپر ایں، باز رند 2016 چہ بگر تانکہ 2025 انو سی ایس ایس ءِ، خاص کر پی سی ایس ءِ نا، سی ایس ایس ءِ کہ پیپر ہستیں، آئی سلیبس ایں، سلیبس ایف پی ایس سی ءَ بہر کتا کہ ترارا ایگزامینر ءَ گوشتا و نودربران ہم گوشتا کہ شما کہ پیپر ءَ کائے، پیپر تو اے بہر مان با۔ انچوش کہ بلوچی لوک ایک ادب ہستیں، پدا آئی دود ربیدگ 20 نمبر ءَ، نبشتانکے لکھگی ایں، 20 نمبر ءَ نبشتہ کنگی ایں۔ پدا بلوچی ادب ءِ 20 نمبر ءَ، شاعری ءِ، ادب ءِ توکا دو بہر ءَ، شاعری بہ بی، چاہے ردانک بہ بی، اے دوئینانی الگ الگ 20 20 نمبر جدا جدا۔ بری بری ایک پیپر سیٹر ایں، انچوش کہ 2023 ءَ اسپیشل ءَ آئی ءَ پیپر جوڑ کتگ ءَ، ادا اسٹوڈنٹانی گوما بلاہیں آئی ءَ ناانصافی کتگ ءَ کہ آ کہ بلوچی ءِ کہ نودربر اتاں کہ آ مضمون زرتگ ءَ، آئی ءَ چوش کتگ ءَ انچو سما بوگا کہ آئی ءَ سلیبس نہ چارتگ، آئی ءَ درستیں کہ سوال آورتگ اتاں چہ لبزانک ءَ چہ آورتگ اتاں۔ نو ای وڑا کہ آ لبزانک ءَ چہ کارتی انچوش لگی پورے بلوچی لبزانک ءِ، بلوچی لٹریچر ءِ یا بلوچی ادب ءِ پیپر ایں۔ انچو لگگا سما بوگا کہ بلوچی ادب ءِ پیپر ایں، نہ کہ بلوچی زبان ءِ۔ گڑا منا گوں دستبندی ایں کہ چہ ہمے ایگزامینراں چہ، بلوچی پیپر جوڑ کنوکاں چہ کہ شما کم از کم ہمے کہ سلیبس ءِ حساب ءَ وتی سوالاں بدیے، تاکہ آ اسٹوڈنٹ ءَ نودربر کہ آ بلوچی آ مضمون زرتا کہ اختیاری، ایز این الیکٹیو سبجیکٹ، آ دیما موٹیویٹ بہ باں و دگہ مردم ہم آہانی دلبڈی بہ بی۔ ہما کہ نوکیں مردماں کہ آ ہمے توسط ءَ چہ بلوچی سکاں، بلوچی دربراں کہ ما نمبر گریں۔ بایدگ ہمیش انت کہ ہمے نصاب مطابق ءَ پیپر ءَ ہم اڈ بکن۔ اے باز رند ءَ و کناں، باز رند ءَ ہستیں، باز جوانیں اندازے ءَ پیپر جوڑ کنگ بی، نمبر دیگ باں شریں اندازے ءَ۔ بلے انچوش کہ ما دی 2023 اسپیشل سی ایس ایس پیپر ءَ، اودا انچو سما بوت، انچو لگگا کہ ایگزامینر ءَ یا پیپر جوڑ کنوک ءَ سلیبس ءِ جند نہ چارتا و یکدم بلوچی ادب ءِ حساب ءَ، لٹریچر ءِ حساب ءَ وتی پیپر جوڑ کتگ ءَ۔ نوں اے حساب ءَ بلوچی ءَ بازیں بچک استاں، فیل اتاں، کم نمبر اتاں، اے وجہ چہ ایلوکیٹ بوت نہ کواں۔ نوں اے وڑیں چیزے کہ دیما کیتیں، بچک دلپروش باں و آ بلوچی سبجیکٹ ءَ مضمون ءَ نزوراں۔ وھدے بلوچی مضمون ءَ نزوراں، گڑا آ چون یا بلوچی ءِ سرا کار کناں؟ ہمے بہانہ ای کسانیں بوتا کہ مزنیں ورنا ہزارانی کچ ءَ بلوچی سکگ ءَ بوتا، دربرگ ءَ بوتا، نبشتہ چونیا بی، لٹریچر چیں، شاعری ءِ، باقی تک و پہنات بلوچی ءِ، چاہے زبان بہ بی، چاہے بلوچ بہ باں، بلوچستان بہ بی، ای چیز کہ پیپر سیٹر تو کہ کنگا اے وڑ، ایشی ءَ چی بلوچ و بلوچی و بلوچستان ای چیز پشتا رواں۔ اچھا شاہان، یک جستے ایشی کہ بلوچی ءَ چونکہ کتاب نے، تیاری ءِ واسطہ، ٹیکسٹ بک نیستاں کہ ہما کریکولم یا نصاب ہستیں اے کمیشن ءِ۔ گڑا اشی ءِ واسطہ کستے شما تو چی گوشے کہ مردم یک خاصیں کتابے تیاری بکن یا کہ جنرلی وانگی آں؟ جی ہو، ای حسابا دو سے کتاب ہستی ہم مارکیٹ ءَ۔ سر، بازیں کتابے ہستی ای حسابا، بلے یک مردمے کہ وت وانگ لوٹی، وت وانگ لوٹی و شری سرا پہکیا آ زانگ لوٹی کہ ما اے سبجیکٹ ءَ وانگ زورگاں، بلے رندا ہم منارا کار بداں۔ ایشی کہ سلیبس ءِ بہر ہستاں کہ بلوچی تاریخ ایں، بلوچی ادب ایں، و ایشی وتی باقی زند ءِ تک و پہنات ہستاں، کلچر ایں، دود ربیدگ ایں، ایشانی سرا آ گوشی کہ من رندا ہم منا فائدہ بدیاں۔ گڑا اے ٹیکسٹ بک کہ ہستاں، اے کسانیں گائیڈ کہ شیپ ہستاں، مارکیٹ ءَ ہستاں، بلے آ حسابا اے کہ یک اسٹوڈنٹ یا نودربرے لوٹی کہ من دیما ہم من اے چیز کار بدیاں، آہانی واسطہ اے مکمل نہ آں۔ چوش کہ آ کہ ٹیکسٹ بک جوڑ کنوکیں، بازیں سے چار مردم ہستیں کہ آ شریں رنگے ءَ کمپائل کتگ ایں چیزانا، بلے ما لوٹیں کہ انچیں اسٹوڈنٹ انچیں ہم ریڈنگ بکناں، انچیں ہم چیزاں بواناں کہ ایشانی پشت ءَ اگاں یکے شارٹ کٹ ءَ وانگ نہ لوٹیت و زانگ لوٹی کہ ایشانی پشت چے ایں، پشدر چے ایں، و پرسنالٹیز ہستاں ناموریں کہ کتابانی توکا ماناں، بلے آ یک پیجے توکا۔ نو بایدگ ہمیشی کہ انچیں کتاب کمپائل بہ باں و انچیں سورس مردمان اسٹوڈنٹان ہم بہ ملناں کہ آ اگہ شریں حسابے ءَ اے کہ نامداریں پرسنالٹیز ہستاں و دگہ چیز کہ ہستاں بلوچی سلیبس ءَ، آناں شری سرا ونت بکناں۔ نو اے چونئی ءَ سر تو اے کہ جست کتگا کہ یک کسانیں کتابے ءَ چہ پورا بوت کن یا نہ کن، ایشی ءِ جواب اناں ءِ توکا ایں۔ چیا کہ اے سلیبس انچو واسٹ ایں بلوچی ءِ، چاہے ہر سبجیکٹ بہ بی۔ اگر یک اسٹوڈنٹ شری سرا تیاری کنگ لوٹی و آ لوٹی کہ ما آؤٹ اسٹینڈ بکناں، دگراں چہ شتر بباں، گڑا بایدگ ہمیش کہ ریکمینڈڈ کتاب کہ ہستاں، ہمے شمئے بازیں بلوچی سلیبس ءِ توکا ریکمینڈڈ کتاب ہستاں، آہانی توکا ہمے چیپٹر ہستاں، ہمے اے چیز کہ بہراں سلیبس ءِ، بایدگ ہمیش کہ آ برو ہماہاں کنسلٹ بکن۔ چونکہ بلوچی پیپر شما زرتا، مشکلاتانی و ما گپ جا، کتابانی گپ جا، کتابانی تیاری گپ جا، چیزی مشکلات، چیزی گرانی و الما بیتگاں، بلے بلوچی زیرگے چیزی آسانی ہم بیتگاں۔ ہما آسانی چی بیتگاں، آہانی بابت تو مارا گوشت کنے؟ آسانی، ہمے آسانیانی پشدریں کہ ما ادا نشتگاں مرچی اسسٹنٹ کمشنر آں، و اے بلوچ و بلوچی کمالیں کہ مارا یک ایجی داتگی کہ ما اے سبجیکٹانی توکا بازیں نمبرے بگریں و میرٹا برزا بیائیں۔ بلوچی مئے ماتی زبان ایں و المی ءَ ایشی ءَ مارا یک بلائیں ایجی داتا۔ ماتی زبان بوگ ءِ وجہ چے و آسانی سرا مئے سلیبس کور کتگا۔ و ایشی کہ سلیبس ایں، اے مئے وتی زند ءِ بہراں، ہمک چیز کہ ما وتی ہر روچ ءِ توکا گندگیں، ما ہمائی کہ چم پچ کتگاں تانکہ انو ءَ، چاہے ایشی گیدی شاعری بہ بی، نوکیں شاعری بہ بی، شاعر بہ باں، ایشی ادب بہ بی، و ایشی دود ربیدگ بہ باں، دود ربیدگ ءِ ہرچ حساب ءِ وڑیں تک و پہنات بہ باں، ما ایشان وتی زند ءِ توکا وت گندگا ایں۔ و اے چیز المی ءَ مارا سک باز فائدہ داتا۔ بلوچی وانگ وہدا تو یک اکیڈمی یا چہ کمک زرتا یا وت تیاری کتا؟ و دومی باز وہدا چوشی بی کہ یک خاصیں کتابے بی کہ تو آئی ءَ چہ کمک زیرگ لوٹے یا آئی ءَ را وانگ لوٹے و تو زانے کہ اودا ترا چیزے رست کن، بلے آ کتاب ءِ جند ترا رسگا نہیں۔ گڑا ہمے کتابانی درگیجگ ءِ وڑ و پیم و سورسز تئی چی بیتگاں؟ سر، اے جستا چہ پیسر ما تو دو سے جست پیسرا کتگ کہ بلوچی چہ کجا وانگ بی و چہ کجا ایشیا مردم نودربر ونت کناں۔ اے حسابا من وتی ہم وتی ایکسپیرینس شیئر کناں لوٹاں تاکہ ہما مردم کہ منا فائدہ داتا اے چیز توکا آہانی من ناما گپت بکناں۔ من وت حالانکہ ہمے چیزانی توکا بوتگاں، بلے ایشی کہ لکھ وڑیں نبشتانکیں چونیا لکھنتے، ایشی نبشتہ رہبند چے حسابا ایں، ایشی واسطہ من گوادرا بوتگاں، گڑا درا خان صاحب کہ جیوز ءَ کار کنتیں، آئی ءَ منارا اے چیزانا سکارینتگا و ما ہمودا در برتاں اے چیزانا کہ چونیا لکھاں، چے حساب کناں۔ و ایشی ءَ چہ پد ما بلوچی اکیڈمی ہم منواراں کہ ما آ چیز کہ من اودا لائبریری ءَ دست نہ کپتا، چاہے گوادر بہ بی، ہر جاگہ بہ بی، لائبریری دست نہ کپتا، ما آن لائن بلوچی اکیڈمی ءِ کہ ویب سائٹ ہستیں، ہمودا چہ من کتابانا ڈاؤن لوڈ کتا ونتا۔ ہما کہ بہر بوتگاں سلیبس ءِ کہ منارا کتاباں چہ نہ ملتگاں لائبریریاں چہ، گڑا ما اشانی اے کہ پی ڈی ایف شکل ءَ اشاں وتی ویب سائٹ ءَ اپلوڈ کتگاں، آئی ءَ باز فائدہ داتا و اسٹوڈنٹ اودا چہ ہم اشاں زرت کناں۔ اے چکاسانی وہدا تو چچو گھنٹہ ءِ تیاری کتا و ہما وہد کہ تو بلوچی ءَ را داتا چچو کلاک بیتا۔ ظاہری تئی کرا دگہ بازیں نوشت مضموناں، سبجیکٹاں، آہانی واسطہ ترا تیاری کنگی ایں۔ تو بلوچی چونکہ اختیاری مضمون اے، ترا آہی واسطہ ہم تیاری کنگی ایں، گڑا تو چچو وہد یا ٹائم داتا وتی تیاری وہدا بلوچی وانگ واسطہ؟ گڑا ہمے جست کہ تو انو کتگا، ما ہمے واسطہ پیسرے گپ جتا، بلوچی اکیڈمی گپ جا، درا صاحب گپ جت، او چیئرمین ہیبتان دشتی صاحب ہیں کہ مارا ہرچ وھدا کتاب گوشتگ انت کجا چہ وانگی آں، بلوچی اکیڈمی ہیں۔ او ہمے جست کہ تو انو کتگا، ہمے واسطہ مئے گپاں نہ جات کہ ما مکران چہ تعلق داریں، دشتا چہ تعلق داریں، ہمے چیزانی تہا بوتگیں۔ انگت مارا ہم اے چیزے ضرورت پیش اتکا کہ ما کونسلنگ بزوریں چہ مستریناں چہ، چہ زانتکاراں چہ۔ اور اے حساب ءَ من گوشن کہ اگہ یک نودربرے چاہے آ مکران ءَ بہ بی، چاہے سلیمان بلٹ ءَ بہ بی، چاہے رخشان بلٹ ءَ بہ بی، چاہے آ ڈی جی خان ءَ بغیر تاں کہ مکران ءَ ہر چند نندوکے، چاہے آئی گفتاری زبان یا آئی ڈائلیکٹ ہر چیزے بہ بی، آ یک رندے اگہ کسانیں دو سے روچی یا ہفتگے آ کسانیں کونسلنگے بزوری چہ زانتکاراں چہ، ہما مردم کہ زاناں اے چیزانی تہا، گڑا آ وشیں رنگے ءَ وت سلیبس ءَ کور کت کن۔ انچو کہ تو گوشگ ءَ ات کہ تو بازیں کتاب کہ ایک طرح نہ رستگاں، آ تو بلوچی اکیڈمی ءِ ویب سائٹ ءَ چہ زرتگاں یا دگہ مختلف ذریعہ ہاں زرتگاں۔ کتاب ءِ جند ءِ وانگ ءَ تیاری شتر بیت کت کن یا سافٹ مرچاں مطلب پی ڈی ایف ءَ زورے، لیپ ٹاپ یا موبائل ءِ ذریعہ ہم وانگ بیت کن؟ تو کجام کستے وسیلہ ءَ وانگ وشتریں تئی ہیالا؟ کتاب ءِ جند ءِ ذریعہ تیاری وشتریں اگاں سافٹ وسیلہ ءَ؟ اے سر، وھدے کہ مردم کتاب ءَ کہ پکاں، کتاب ءِ تاکاں دست جاں، او کتاب ءِ کہ وشبو ءَ چاری، او اے چیزانی کہ ایکسپیرینس ہستاں، اے چہ پی ڈی ایف ءَ چہ نہ مل مردم ءَ را۔ او لٹریچر والا، ادب والا مردم شتری گپا ایکسپلین کت کناں، بلے مردم کہ کتاب کہ دستا بی، آ ایکسپیرینس ءِ مٹ و بدل نیست ایں۔ فزیکل کتاب کہ دستا ایں تو تاکانی لیٹین ئے، او تو آئی وشبو ءَ محسوس کنے، گڑا آ ایکسپیرینس ءِ مٹ نیست ایں۔ بلے مارا گوں نوکیں وھد ءِ حساب ءَ ہمگرنچ بوگی ایں و ہمینچو کہ وھد دیما روان ایں، نودربران ہم ہمے حساب ءَ وتی چیزانا بدل کنگ کپی۔ نو فزیکل کتاب ہستیں، آئی ءِ گونا بایدگ ہمیش کہ اسٹوڈنٹ اے چیزاں ہم ہیل بکناں، بسیکاں کہ چونیا ما ٹیکنالوجی استعمال کنیں، کارمرز کنیں، و چونیا اے پی ڈی ایف کتاب ہستاں، اشاں چونیا کارمرز بکنیں۔ اے دوئینانی یکجاگہی ءَ چہ یک مردمے شری سرا اے سلیبس ءَ کور کت کن۔ شاہان، تئی دل ءَ گرانتریں سبجیکٹ یا پیپر کجام بوتا و آئی ءِ تیاری ءِ واسطہ چو تو چے چے کتا؟ پی سی ایس ءَ منی مضمون اتاں جیوگرافی، اپلائیڈ کیمسٹری و اسلامیات و زبان بلوچی ءَ، و سی ایس ایس ءَ political science, gender studies, criminology, town planning و پدا بلوچی۔ بلوچی و لازمی ہرچ بلوچے کہ ہستیں، آ کہ بلوچی گپ جت کن یا بلوچی کہ نسل ءَ گوں تعلق داری، قوم ءَ گوں، آ بایدگ ہمیش ات کہ بلوچی ءَ بزوری۔ باقی کہ من سبجیکٹ اتاں، منی وتی ایکسپیرینس ہمیش کہ من وت سائنس سبجیکٹ ءَ بیک گراؤنڈ منی ہستیں و سول انجینئرنگ آں، ہمے خاطرا من پی سی ایس ءَ ہم اپلائیڈ کیمسٹری و جیوگرافی زرتگ اتاں۔ و ایشی ءَ چہ علاوہ ایک ہستیں سی ایس ایس، سی ایس ایس ءَ من کہ سبجیکٹ زرتگ اتاں، وتی یک سبجیکٹ سول انجینئرنگ ءِ فیلڈ ءَ چوں گوں ریلیٹڈ ایں۔ باقی سبجیکٹ ہستاں، آہانی کہ گچین کنگ ءِ منی پژدر ہستا، بیک گراؤنڈ، اے چیز باز ایشی توکا فیکٹرز ہست باں۔ ایشی توکا مارا چارگی آں کہ ما آیا اے سبجیکٹ مئے وتی تبیگی اگہ اناں۔ دومی ہمے چیز چارگی آں کہ آئی سلیبس سک مزنیں یا کسانیں۔ سیمی چیز ایشی توکا اے چارگ بی کہ آئی سوال چے حسابا کہاں۔ و چارمی آئی مارکنگ ٹرینڈ چے ایں کہ آیا تو ہمیچو لکھے، ہمیچو نبشتہ کنے، ہمیچو نمبر ترا ملی نا۔ و اے چیز یک نودربرے ایشانا چاری و وتی اختیاری مضمونانا سلیکٹ کن۔ ما چونکہ بلوچی پیپر باروا گپا اتیں و تو شری سرا تفصیل سرا گپ جا و بازیں زانت و سرپدی موجود ایں مئے وتی واسطہ ہم، مئے وانوکانی واسطہ ہم۔ بلے لہتے جرنل جستا، ہنچیں جستا کہ ہمے چکاسانی نودربراں فائدہ دات کناں۔ تو منی اے بابت یک جستے ایش ات کہ تو ہمے کہ نوک تیاری کنوکیں ورنا کہ ہستاں، ہما امیدوار کہ چکاسا دئیگ لوٹاں، آہانا تو چی سر و سوج کنے؟ مشورہ ایش انت کہ آ یک پلینڈ طریقہ یا یک باقاعدہ ترتیب یا گوما وتی تیاری ءَ جاری بکناں۔ تیاری ءَ اگاں شروع کنگا، بندات کنگا، آنا لہتیں چیز انچیناں کہ تیاری بندات ترا کنگی آں، لہتیں چیز انچیناں کہ ترا پلان کنگی آں کہ ما 6 ماہ بعد، 7 ماہ بعد ما کہ چیزاں اے طریقہ وانیں، اے طریقہ ما چے چے کنگی ایں، پلاننگ مئے پوریں چی بہ بی، اے سک المی ایں۔ اگاں ان پلانڈ طریقہ نہ سوچاں، چو نشتگاں رینڈم طریقہ، اسٹوڈنٹانی بلائیں مسئلہ ہمیش انت کہ نوکیں کہ آؤکیں اسٹوڈنٹاں یکے کہ پراپر گائیڈنس نیست ایں۔ آئی نہ بوگ ءِ وجہ چہ مردم انچو سمجھا کہ یکدم مردم روتیں لاہور ءَ یا اسلام آباد ءَ یا کوئٹہ ءَ، اگاں نندی یا لازمی چیزاں سیکھی و انچو بی کہ واپس کے آ شریں محکمیں طریقہ ءَ تیاری مکمل بی، بلے اے وڑ نہ ایں۔ اگاں آ چاہے کوئٹہ ءَ نشتہ، چاہے تربت ءَ نشتہ، گوادر ءَ نشتہ، چاہے ڈیرہ بگٹی ءَ نشتہ، چاہے ڈیرہ غازی خان ءَ نشتہ، چاہے خاران ءَ، اگاں آ وتی لوگا نشتہ ہم اے تیاری ءَ کت کن۔ مرچاں ٹیکنالوجی استیں، نیٹ اویلیبل ایں، سجیں چیز اویلیبل استاں۔ نو اگاں آ پلانڈ طریقہ یا نندی چاہے وتی لوگا تیاری بکن، اگاں رینڈم طریقہ، ان پلانڈ طریقہ چاہے آ بروتیں لاہور ءَ بنندی، چاہے ہمے استادانی کشا بنندی پوریں روچا، اگاں آ پلان نہ کتگی، 7 7 8 8 ماہ انچیں چیز وانگا ایں کہ ضروری نہ ایں، یا ہما چیز کہ آیا ماہ یا بوت کتگ اتاں، آہانا 3 3 4 4 ماہ وانگا ایں۔ اے چیزاں چہ آئی ٹائم ہم روتیں، آئی انرجی ہم ضائع بی۔ وہد ءِ گوزگا چہ پد آ کمو ڈیموٹیویٹ بی و انرجی کم بوان بی۔ اے ردی منا لگی اسٹوڈنٹ کنگی نہ۔ بندات ءَ چہ ایشا گرگی گوں شریں حسابے ءَ ہما مردم کہ در اتکگاں اے چیز ءِ توکا، ہما جست کنگی آں کہ آنی طریقہ کار چی بوتا، چون ونتگی و پلاننگ چون کنگی۔ اے چکاسانی وہدا باز وہدا نودربر لہتے ردی کناں، غلطی کناں۔ تئی ہیالا ہما کجام چیزاں کہ آہانی ہیال دارگی ایں و نودربر ہما غلطیاں یا ردیاں مکناں اے چکاسانی وہدا؟ سر، ہمے ما گپ جتگا پیسرا، باقی چیز سجیں پشتا باں۔ اصلی چیز پراپر گائیڈنس ایں، پراپر پلاننگ ایں۔ پراپر پلاننگ تو کنگا ئے، مطلب ترا پراپر گائیڈنس ملتا، شریں رنگے ترا سوج سر کتا مردماں۔ نو اگاں اسٹوڈنٹ ڈائریکٹ دور کن اے میدان توکا، او آ یکدم بس اچو رینڈم روان ایں، روان ایں، برے سرا ادا جاں، برے اودا جاں، اور ایشی ءَ چی آئی ٹائم ضائع بی، آئی انرجی کم بوان بی وہدے گوزا چی پد۔ مئے کرا یک عام تاثرے، یک گپے ہمیش ایں، یک خیالے انچے ہستے کہ ہما مردم کہ سی ایس ایس یا پی سی ایس ءِ تیاری بکناں کہ آہانی انگریزی سک شر ایں، آہانی کستے سک باز ونت کناں، فلوئنسی ہستیں آہانی زبان ءِ تہا، نبشتہ کنگا سک زبراں، گڑا ہما تیاری بکناں۔ اے یک چکاسانی واسطہ انگریزی ءَ سک زبر یا بلد بوگ المی ایں؟ اے گپ نیم راستیں گپے، نیم راستے، مطلب اے نہ پورا غلط ایں، نہ پورا راستے۔ ایشی ءَ ایش انت کہ یک مردمے انچو انگریزی بزاں کہ آ غلط نبشتہ کنگا مبی بس۔ آئی گرامر ءَ بزاں، آئی لکھ وڑا بزاں، ہرچی کہ تو زانے کہ من چی گوشگ لوٹاں یا کنوے کت بکنے۔ اگر تئی ذہن ءَ یا چیزے پیداک ایں، یا خیالے پیداک ایں، تو آئی ءَ انگلش ءَ کنوے کت بکنے، ہمینچو سادہیں الفاظ ءَ، و تو شترے چہ ہما اسٹوڈنٹ ءَ چہ نودربر ءَ چہ کہ آ نزانگ ءَ من چی گوشگ ءَ و گرانیں انگریزی استعمال کنگ ءِ کوشش کن، کارمرز کنگ ءِ۔ گڑا ایشی ءِ شتر ہمیش ایں، ایشی ءِ پشت ءَ کہ مردم ہمے کہ بیسک انگلش ایں آئی ءَ بزاں و چون یا شریں اندازے ہم کنوے کت کناں وتی گپ ءَ، شریں ایکسپریشن یہ کارمرز کنگ ءَ و وت پراپر کہ آئی ءِ گرامر اسٹرکچر ایں، آئی ردی مہ بی، و ہرچی کہ تو گوشگ لوٹے، شریں اندازے گوشت بکنے، ہمیچو انگلش بس ایں۔ وہدے کہ تو چکاس پاس کتگا و وتی انٹرویو ءَ تو شتگ تے فائنل انٹرویو واسطہ، اودا ترا چونیں جست کنگ بو؟ جی، فائنل انٹرویو کہ میں استا پی سی ایس ءِ، آئی توکا بلوچستان ءِ کہ اڑ و جنجال آں، ہمانی سرا جست و پرس کنگ بو منارا، و دنیا ءَ میان استمانی کہ حالات آں، اشانی سرا گپ و تران بو۔ کم و لتیں جست اسلامیات ءِ سرا کنگ بو، و لتیں جست پدا وتی جندے حساب ءَ، ہمے حساب ءَ جست منا کنگ بو۔ بلے ہما نود، ادا پدا ما یک گپے تئی ایڈ کنگ لوٹاں کہ ہما نودربر کہ آ ریٹن ءِ تیاریاں، یبرے آن وتی پوریں فوکس ریٹن ءَ کنگی ایں۔ وہدے کہ یا رندے آئی چکاسا سوبمند باں، ریٹن کہ آئی ہستیں، پدا مردم را ٹیم ملی کہ انٹرویو ءِ تیاری ءَ بکن۔ اے چکاسے بہ بی، کارے بہ بی، تیاری بہ بی، باز وہدا مردم بیزار بی۔ انچو کہ شما یک دو اٹیمپٹ کتا، آ اٹیمپٹ ءَ شما ناکام بیتگے۔ شمے دلا، شاہان دلا، شاہان دشتی دلا اے گپ اتکا کہ سوچے نبی یلئی دے؟ سر، بازیں اسٹوڈنٹ کہ مئے گوما بوتگاں، ما انچوش کہ 10، 15 یک گروپے بوتا مزنیں، ہر کس ما وتی گوما کتگ گوں۔ آہانی ذہن ءَ باز رند اتکا، بلے منی ذہن ءَ، ما اے ڈائیلاگ جنگا نہ ہاں، بلے منی ذہن ءَ ہمے واسطہ ہچبر نی اتکا کہ منی وتی فیملی کہ بوتا، سنگت بوتگاں، منی کہ ماسٹر بوتگاں، منی کہ رہشون بوتگاں، ایشاں ہچبر منارا اے چیز پہمگ نیشتا، حیال کنگ نیشتا کہ تو کت نہ کنے۔ ما حالانکہ 2022 ءَ ہم پیپر ءَ ما فیل بوتگ اتاں، سی ایس ایس ءَ، اسپیشل ءَ منی نام نیتکگ گوں، 2024 ءَ نیتکگ گوں، بلے منارا منی کہ وتی کش ءُ کرے مردماں، چاہے منی سنگت بہ باں، چاہے منی وتی فیملی بہ بی، منی وتی پتیں یار محمد صاحب ایں، و وتی فیملی ایں، پوریں دشتی فیملی ایں، و ایشاں و منی کہ رہشون آں، ایشاں من ہچبر نیشتہ کہ من وتارا جہل بداراں اے چیزے حسابا۔ ہمے واسطہ ہمے چیزانی پژدریں کہ ما 2025 ہم وتی پیپر داتگ اتاں، چارمی منی اٹیمپٹ ءَ سی ایس ایس ءَ، و انو منی ریٹن ءَ نام اتکا۔ وہدے کہ چکاسانی رزلٹ اتکاں و تئی نام گڈی لڑا مان ات و ترا معلوم بیت کہ تو گچین بیتگے، گڑا تئی ہما ٹیمبا کہ احساسات تاں، مارشت تاں، جذبات تاں، چونین اتاں؟ اے قدرتی گپے کہ ہچو ما وہدے ونتا، 2018 کہ ما تیاری شروع کتا، بندات کتا، باقاعدہ ما میٹرک کا بوتگیں، مئے ذہن ہمے نیمگا بوتا کہ ما وتی ڈگری ءَ زوریں، ما چکاسانی امتحانانی نیمگا کائیں، ہمے چیزانی تہا۔ گڑا اے بلاہیں دراجیں سفرے بوتا۔ وہدے کہ تو گندے کہ آخری کہ نا لسٹ استیں، آئی تو تئی نام استیں، لازمی گپے، اے ہبر چیر دئی گپے نہ کہ مردم گل و شادان بی۔ گوں ترا مئے گڈی جست اشیں کہ ہما ورنا کہ سی ایس ایس یا پی سی ایس ءِ چکاساں بلوچی ءِ پیپر ءَ زورگ لوٹاں، آہاں تو چونیں شور و سلاہ دئے؟ اولی منی مشورہ و ہمیشیں کہ مترسے چہ بلوچی زبان ءَ، چہ بلوچی چونیا نبشتہ کناں، چونیا اے سلیبس ءَ واناں۔ اگہ تو بلوچی ایوکا گپ جتا کدی بھی، چاہے تو سلیمانی بلوچی گپ جنے یا رخشانی، چاہے تو براہوئی گپ جنے، براہوئی تئی ماتی زبانے، اگہ تو کم ہم بلوچی زانے تو اے سبجیکٹ ءَ، اے مضمون ءَ زرت کنے۔ اولی جو گپ اشیں کہ ترا ترسگی نہیں۔ دومی اشیں کہ ترا را سوج و سر گرگی ایں کہ ایشی ءَ را ما چون یا یک کس کم از کم یک رہشون یا چے یا استاد یا چے یا ہما مردم کہ زاناں، آئی کرا ترا در برگی ایں، ہیل کنگی ایں، سیکھگی ایں کہ ایشی چون یا نبشتہ کناں، چون یا واناں۔ یک رندے کہ تو کم و کار کو اے چیزانی پشتا، گڑا اے سبجیکٹ لازمی ترا وتی مزہ داں۔ خاص کر کہ سلیمانی بیلٹ ءِ بلوچاں کہ آ خے گوش، خے استعمال کناں، شین، خے، آنی کم و گپتاری زبان کم و کہ بدل ایں، بلے آہاں ترسگی نہیں۔ اگاں کم و ہم اے چیز تہا بیاہاں، کم اے ہفتگی اے چیزانی پشتا کار بکناں و یک شریں ٹیچرے کرا یا شریں رہشونے کرا، ہما مردم کہ اکیڈمی چلائینگاں، اے چیز پشتا یا وانینگاں، بلوچی وانینگاں، آہانی کرا اگاں اے کونسلنگ بزوراں ہفتگی یا 10 روچا ہم، گڑا آ شریں رنگے ءَ بلوچی ءَ نمبر گپت کناں۔ بلے اگاں آ بترساں و دگہ سبجیکٹے بزوراں، انچوش کہ دگہ سبجیکٹاں، سوشولوجی ایں، دگہ وڑ وڑیں سبجیکٹ مردم زوراں، اردو ءَ زوراں، آ چو ریوارڈنگ نہ، آنی مزد ہچو نہ ملی کہ تو آئی توکا ہچو محنت کنے۔ زیادہ محنت کنے، ہمیچو گیش محنت کنے، نمبر 60 کہاں، 70 کہاں، بلے بلوچی ءِ توکا اگاں تو کم ہم محنت کو، ہمے محنت کہ دگہ سبجیکٹ نہ کنگے مضمون تو بلوچی ءِ تہا بکنے، تو 90 ءَ چہ گیش ہم نمبر زرت کنے۔ و اگاں اے چیز ءِ تہا شمارا ترسے استیں، شما اے چیز ءَ حیران ئے کہ ما کجا چہ بوانیں، چونیا بوانیں، گڑا کم از کم ہفتگی ءِ واسطہ، 10 روچ ءِ واسطہ شما کونسلنگ زرت کنے چہ ٹیچر یا چے۔ واجہ شاہان دشتی، ما شمئے باز باز منتواریں کہ شما اتکے مئے مجلس ءَ بہر زرت، گوں ما گپ و تران کرت، وتی تجربہ، وتی زانت ءَ چہ مارا ہوار کت گوں، شریدار کت گوں۔ و الما تو ہنچیں گپ و تران کتگ انت کہ آ پہ چکاس ءِ تیاری کنوکیں مردمانی واسطہ ہم و ہما مردم کہ چوناہا وانگ لوٹاں، زانگ لوٹاں، چاگرد توکا کردے ادا کنگ لوٹاں، بازیں ہنچیں گپ ہستا کہ چراہاں چی مردم فائدہ زرت کن۔ ما تئی یک رندے گوں دل جہلانکیا پدا منت واریں کہ تو اتکے مارا ٹائم دات، وہد دات و گوں ما وتی تجربہ شیئر کتاں، مارا شریدار کو۔ و ما امید کشیں کہ دیمترا ہم کہ وہدے شما مارا ضرورت بی، مارا شمئے تجربہ ہے، مارا شمئے زانت ضرورت بی، ما انچیں چیزے باں کہ ما آہاں چہ شما زانگ لوٹیں، شما مارا پدا وہد دئیت۔ تئی سک باز منت واریں۔ منت واریں شمئے واجہ کہ شما مارا توار کت، و موقع دات کہ ما وتی ہیالاں درشان بکنیں و دیما ہم انشاءاللہ کدی بھی مئے ضرورت بی ما حاضر ایں۔ منت وار شمئے۔ گلیں چاروکاں، اش ات شاہان دشتی۔ شاہان یار محمد ءِ نام ءَ ہم زانگ بی، چوناہا دشت کنچتی ءِ مردمے و اے وہدا اسسٹنٹ کمشنر گچین بوتا و وتی 6 ماہ ءِ ٹریننگ ءَ کنگے ماں کوئٹہ ءَ۔ و ما امید داریں کہ آ وہدے کہ سول سروس ءِ عملی میدان ءَ روتیں، گڑا چہ وتی کرد ءَ، چہ وتی زانت ءَ بلوچ سوسائٹی ءَ، بلوچ چاگرد ءَ را نپ و فائدہ دئیگ ءِ کوشش کن۔ و ہمے مئے ورناہاں کہ آ دیما کایاں و وتی چاگرد ءِ توکا یک کردے ادا کت کناں، ما چہ واجہ ءَ بازیں امیدے داریں۔ و ما چہ آ ورناہاں ہم امید داریں کہ دیمترا کہ سول سروس توکا باں یا بلوچ چاگرد توکا کردے ادا کنگ ءِ کوشش کناں۔ ما امید داریں کہ آ بلوچی دود و ربیدگ، بلوچ تاریخ، بلوچ لبزانک، آہانی ذات ءَ چہ فائدہ چست بکن۔ بلوچی plate form YouTube channel.